كريم، أهلا بك. لا، مانيش نسمع فيك يا كريم. أيوة. هذوما ظروف المباشرة. لا، مش نسمع فيك. لا لا لا. قاعدين نسمعوا في قاعدين نسمعوا بلوتو في الصوت نتاع ار تايب جوستومون. لا كريم. اي هكا سي بون، تولي مقابلة بعضها باهي اوكي. اما انت مش قاعدين نسمع فيك. بون. بون. انكور لا كريم ها؟ الأولاد شبعوا تنبير، t'as pas idée حسيلو، t'as pas idée. باهي باهي نورمال، تو يجيكم الجيم بلاي من بعد تو تسكتوا. لا، باقي شو نسمع فيك يا كريم. هذه هي الظروف المباشرة. زيد العب، زيد العب، زيد زيد زيد. اوكي اوكي. تو من بعد يتلهي بيك على قاعدة، سي با غراف. سي با غراف جملة زيد. كريم، الميكرو نتاعك محطوط ميوت راه. ستاتيت انديكاتيف. صحيح هو ولا؟ توا نسمع فيك 5 sur 5. المشكله سكي كنت مبرانشي لافير ميديا اون فيت هو على البي سي، دونك هو اللي ماخذ البريوريتي على الصوت والصوره. تحب نعطيهم لك الليسته نتاع اللي نبوا عليك ولا اختاك؟ ليه باش نمشي لهم بعد في عقلي في عقلي في عقلي في عقلي راني جير. واضح. هاني جير. احنا تو لايف، عندك لي دو نحن كاميرا لايف، ولا نحن لايف. عندك لي باهي دو سيدي. كاميرا؟ انت نحكي عندي نص ونص عندي ونص. انا عندي انا عندي اموري واضحه. انا باش نعمل بارتاج ديكرون، دونك اموري واضحه على الاخر، وانت عندك لي دو كاميرا نتاعك، دونك اوني بخي على الاخر. اوكي. اوكي اوكي. به. باهي، on va faire très condensé اليوم على خاطر il y aura beaucoup de contenu.
Donc, je rappelle que ce qui a été choisi, ce qui a été dû être choisi, mais jamais fait, est avec un tout petit peu de détails في الفوت Suspense. والمرة هذايا صحيت المرة هذايا c'est vraiment ظاهر معناه que العباد الكل elle cherche les hidden gems. Ben, sujet alors ياسر vaste où on a dû échanger انا وكريم برشا au cours de la semaine على le contenu وعلى شنو باش نعدي وشنو ما نعديوش. J'ai fait exprès في الفيرست سكرين حطيت باتوان على خاطر on peut pas tout couvrir ou on peut pas tout balayer في émission واحدة. Donc حطيت exprès باتوان. Donc on va passer des jeux اللي نحنا on juge que ce sont des hidden gems à un autre niveau. وانتم bien sûr من بعد vous allez commenter ou vous allez interagir معنا pour nous donner d'autres titres اللي نحنا peut-être زابيناهم واللي نحنا peut-être ما نعرفوهمش واللي ça nous intéresse زاد باش نعرفوهم. به كريم حضر ليست وانا حضرت ليست pour être le plus concret possible. هو اختار sa console préférée voilà parmi les consoles préférées. Ça je lui laisse le temps d'en juger. J'ai choisi la Game Boy parce que j'adore la Game Boy. Donc j'ai sauté sur l'occasion pour le faire. Peut-être que Madame Trolina fait pas tout, elle a pas de vie. On d'autres consoles, ou نجيبوا معانا عباد اللي peut-être ils sont plus spécialisés في d'autres consoles pour avoir plus d'idées. Voilà. Karim, qu'est-ce que tu as à dire? Alors, oui. قبل ما نبداو في لي تيتر نخليهم يقعدوا يستناو. Bien sûr, زيدوا استناو. زيدوا استناو على التنبيه. كيما قلت انت en fait حضرنا روحنا le choix était très compliqué وباش ما نفيهاش برشا باش حاجه هكا ياسر بعيده على بعضها en fait قلت نختار اون كونسول وقلت نختار اون كونسول اللي تحكي لبرشا عباد واللي يمكن معناتها العباد الكل تعديت بهم ان مو ان اوتر اللي هي السوبر نيس. سي ان شوا فهمت. كنت نجم نحكي احكاد ما باش برشا عباد باش تضيع ولا مش باش تتبع ولا نو سا با انتريسي. وني قلت ماكينه الناس يعرفوها لي زيميلاتور عليها يخدموا مليح دونك سا سرا دون تو لي كا اكسيسيبل لبرشا عباد. من بعد في الشوا نتاعي من الاول عملت لسه فيها 29 جو بونس بعثتها لك قلت لي برشا. Non mais on peut pas après انا ما يقلقنيش راه انا نجم نسهر. Par contre on peut pas accrocher tout le monde معناها sur une séance ou ça sera trop condensé معناها ما نجموش ما نعطيوش الكل تيتر حقه معناها. Tout à fait. Donc بعد طحت ل 10 تيتر اللي نبداو بهم اليوم. فيهم يمكن حاجات يعرفوهم سيغتان فيهم يمكن حاجات اوبسكور ما عندي انا parmi les jeux اللي نحكيو عليهم في الهيدن جيمز. لي كريتير نتاعي تاع هيدن جيمز يمكن نبدا بالحكايه هذه قبل نبدا نحكي على انا سي سكو جالي دير انا بدي قلت très bien اي انا en fait c'est juste pour l'anecdote البارح j'ai eu un débat مع نسيبي معنا justement sur le sujet وبالنسبه ليه باش نعطيك l'expression concrète اللي قالها لي قال لي تيتر ماهوش معروف سي كو ماهوش باهي سامبل افيكاس قال لي مادام ما لقاش حظه ما عرفتوش العبيد سي كو راهم ذبح فهمت ابخي انا نحب justement je discute le point قبل ما نبداو même rapidement c'est quoi un hidden gem من الاخر معناها. Oui, c'est زعما نبدا نحكي بالحكايه هذه. d'ailleurs الاولاد n'hésitez pas à partager pour vous c'est quoi la définition à peu près نتاع الهيدن جيمز نتاعكم انتم خاطر جو بونس يا autant de définitions que عباد ينجموا يحكيو في الموضوع. عندي انا هيدن جيمز هي لعبه اللي كي خرجت يمكن elle n'a pas été très bien distribuée والا elle a été très bien distribuée ما لقاتش des critiques باهين كي خرجت donc elle a été boudée. العباد ما لعبوهاش اللعبه هذيك soit donc pour des raisons de distribution والا pour des raisons de choix نتاع العباد. mais في حد ذاتها كي تلعب بيها en fait وتلعب يمكن برشا مرات والا تمشي بعيد في اللعبه تعطيها اكثر حظها وبالعكس تلقاها اللي هي لعبه معناتها تستحق باش تعاود تلعب مثلا عندها فيها ريبلاي فاليو والا فيها دي جرافيزم باهين ولا دي ميكانيك دو جو باهين. دونك فيها برشا حاجات نجموا نحكيو عليهم اللي يخليوها parmi les jeux يمكن حتى incontournables عندي انا مثلا. لو شوا هذا اللي عملته en fait ce sont des jeux incontournables على الماكينه اكثر معناتها au-delà de hidden gems معناتها لازم تلعب بهم في الماكينه
كانت حتلعب بالماكينه هذه فهمت. دونك هذه الديفينيسيون تاعي. ما عرفتش شنو الديفينيسيون تاعك، شنو هما لي كريتير نتاعك. انا ما نبعدش عليك، انا نقول سي ان تيتر اللي تظلم، اللي فاس دوتر ليسونس تريبل ا مثلا كيما اي فسرت البارح ان اوف قلت راهو مثلا تيتر مثلا كي يخرج ان ميم طون مع ان تريبل ا على الكونسول هذيك معناها انا نشوف من روحي معناها كي تبدا دون او كورون دو لا في دو لا كونسول وتخرج لك معاه زلدا وتخرج لك معاه ريزيدنت ايفيل وتخرج لك معاه لي جو اللي معروفين معناها كونسومابل يباسغا انابيرسو معناها تلقاها انت مازال كي كملت تيتل تلقى تيتل اخر بلو كونو يخرج ليسونس اخرى معروفه مستانسين بها دونك tu enchaînes ومن بعد تلقى روحك كوم باغ ازار يا اما في السيكل دو في نتاع الكونسول ماتت طلعت كونسول اخرى tu بوج معناها با فورسيمون تلقى ابخي ساعات تلقى ليسونس مش معروفه وجوستومون خاطر التيت هذاك اللي بيان فوتو سوف كو تellement ما مشاش كوتي ديستريبيسيون دونك الليسونس تموت que réellement juste il suffit juste d'y jouer ولا d'y accrocher باش التيتر معناها tu le valorises ولا تعرف قيمته معناها هذا الديفينيسيون نتاعي به انا الليسته نتاعك عندي والليسته نتاعي انا عندي دونك سكو جو في فير سي كو اشاك فوا واحد فينا يعدي ان جو باش يحكي عليه histoire باش يوري الجيم بلاي ou bien sûr pour défendre ses arguments علاش بالنسبه لي que ce soit sur les mécaniques le graphique اللي هو on va faire apparaître le titre à l'écran باش هكاك العباد elle peut معناها coller le titre على الجيم بلاي ومن بعد bien sûr وكل ومن بعد dans la soirée après je me promets pas وقتاش je vais كيما المره اللي فاتت نعمل post after live نعطي la liste complète ou bien sûr certainement il y aura des personnes اللي déjà تيتروات يعرفوهم donc بالنسبه لهم مش حاجه جديده mais peut-être ما يعرفوش تيترين معناها ليسته بالنسبه لهم ماهيش جمله ماهيش معروفه c'est bien déjà on est dans un groupe de gamers donc forcément في نفس النيفو فما عباد اللي ما تعرفهمش بالكل pardon et de Gachara et de Gachara et peut-être justement le Gachara ils vont profiter باش كان عنده تيتر من هذوما الكوتا نتاعو تطلع voilà donc لا كل شيء ممكن راهو من بعد les effets après نحن on va faire notre effort ça nous intéresse باش نعرفوا تيتروات اللي peut-être نحن on les a zappés ولا on les a filtrés par manque de temps donc n'hésitez pas باش تحطوهم في les commentaires ميكائيل عمل كومنتير نتاع فقره بحثوا عليها نبطلوا كل شيء نحن توا نقعدوا نقراو معناها ديجا فسخوا حسين شط يا ماهوش حاطط البلوجين نتاع ستريميارد قال لك عنده هو هيدن جيم سي ان فلوب كوميرسيال بون بوتيتر حتى نرجع له هكا بوتيتر اي هذاك حسين شط ما ينجم يزيد البلوجين كان يحب يظهر اسمه ومحمد صالح سلمي قال لك سي ان جو اندي فروجه قال لك سي ان هيدن جيم با فورسيمون اندي باش نعطيك كونت اول تيتر من عندي انا كونت اكزامبل ديجا حتى انا pas forcément indie وحتى je pense pas في السيليكسيون تاعي ce sont des indies انا بدي وبعد ميكائيل قال لك برك يلزمني en plus فما دي جو امبور qui peuvent être connus sûr باش نحكي على شويه امبور حبيت انا في السيليكسيون تاعي قبل نبدا نحكي على السيليكسيون حاولت ساعه ما نحكيش على الاركاد حاولت ما قلتش حاولتش ما نحكيش على برشا دي شوت حاولت باش فوالا باش نعمل ان شوا ديفيرسيفيي باش يلقى حظه عند اكثر عباد خاطر كان باش نحكي كان على اون تيبولوجي نجم نعمل ان توب 10 مثلا كان شي في لي شوت دي موب هيدن جيمز حتى على ماكينه دونك مي بون لا جي اسيي باش نعمل حاجه اخرى اوكي ومن بعد قال لك qui sont sortis des sentiers battus oui d'accord et qui sont en fait contraires pas oui ils se sont fait connaître par les patch trad enfin à certains ouais ok ben gros défaut là pas forcément on va en parler ben نادر تبدا انت نبدا انا نبدا دونك العباد جوستومون يوسعوا بالهم معنا خاطر كل واحد فينا عامل سيت اب فوق على الاقل دونك بور اسيي جوستومون on a essayé باش نوريكم لي جيم بلاي باش هكاك سا سرا بلوز انتراكتيف بلوتو كنعديو تصاور ولا نعديو دي فيديو ولا حاجه دونك باش نمشيو بالطرف معناها به قول لي
التيتر ساعة اللي باش تحطه ولا اللي ديجا عندك؟ Mhm. قل لي. Mohamed, Mohamed Gaïter, il attend à dire Ayadji, Mohamed dispo, اللي appelle ديسبو يقول لي، اللي donc ديسبو يقول لي اللي ندخلوا توا dispo في اللايف. عندنا direct اي direct. اي انا باش يعمل نبدا بلونجان مرحبا بيه. باش نبدا ساعه باش نعمل شويه تيزينغ اون فيت. فما سيري الناس الكل تعرفها باهي نتاع نبارتاجي لك ديجا، نبارتاجي اللايف من عندك كريمة. اي باهي هكاك اوكي باش تو نبداو سويت. بشويه بشويه باش يشوفوا هو نتيزي فرد وقت. بون نحاول نزرب زاده مي c'est une licence peut-être pas très connue, mais وراها un studio de développement connu, وراها un éditeur connu, mais malheureusement ما خرجت كان في وقتها، ما خرجت كان في اليابان. بون تيتر جا في وقته دونك سي مارش اوف ذا باك كوين. ما عملت حتى شيء وحده من قبل يدور التيتر. Donc c'est un tactical RPG. D'ailleurs, l'ancien New Game. C'est un tactical RPG اللي جا قبل وقته en fait. خاطر هو il a été la base من بعد باللي تاكتيكال اللي خرجوا الكل منهم FF Tactics مثلا، ومنهم bon Fire Emblem c'est dans un autre style. هذا c'est un style اللي il est très profond en fait comme tactics. C'est un système déjà qui باش تبدا en fait ما عندكش le choix classique نتاع باش تختار بيرسوناج وتختار لي سكيلز نتاعك ولا تختار ماج ولا اوكي حاجه. Donc تبدا directement en fait. Bon c'est une séance de gameplay en live. Donc تبدا باش تحط اسمك اوكي ومن بعد تبدا avec une carte de tarot. Hop. Yes. من بعد c'est bon هوني تختار donc فما une part de زهر déjà في الشوا الاولاني نتاعك. bon هوني تختار bon تختار militaire. Bref, à l'époque déjà حاجه جديده. مش il t'impose une histoire en fait. Déjà, toi, tu fais partie de l'histoire déjà في le jeu d'ailleurs. Le principe, c'est très simple. En fait, les choix, il y a un peu de oui, quand tu as les cartes de tarot et tout, mais tu as les questions liées ils vont définir les skills inter ou les points de compétence inter comme dans tout tactical qui se respecte. Hein. C'est un jeu d'abord ما فيهش quelques personnages. فيهش 4 5 6 كما نعرفوا في des jeux كيما كرونو تريجر ولا في سيكريت اوف مانا باش يتبعوك. En fait هوني تفوت المياه. En fait c'est un jeu où tu vas créer une armée. اقرب حاجه ليه هي ريسك. كان تعرفوا ريسك en fait ريسك اللي هي جو دو بلاتو اكثر منها. Exactement. Et ben هذايا c'est un mix ما بين un jeu un RPG ou un jeu de plateau. Le jeu en fait 25 cartes qui se décline en fait en 25 cartes. Ce sont des maps. تبدا الماب انت في une base. À l'autre bout de la map avec un boss et entre les deux avec plusieurs villes. Les villes qui bon ça on n'est pas très bien. Les villes mais en fait tu peux تحكي مع برشا des PNJ وينجموا يوليو jouables en fait en fonction de شنو باش تقول في وشنو هما les choix اللي باش تعملهم. Donc يوليو jouables, tu peux les recruter عندك une sorte de réputation. ومن بعد en fait quand tu crées هذا الكل يبداو les phases نتاع الجيم بلاي ونتاع les attaques. Et là encore en fonction de العباد que tu recrutes, si tu recrutes اكثر des chevaliers ولا اكثر des mages ولا اكثر غيره الطرح يتبدل. Et donc il y a une profondeur في الوقت اللي هو خرج فيه qui n'existe pas. Où c'est un jeu quand même qui a été édité par Square. Donc Caro معروف Caro خرج في بلايص اخرين mais malheureusement donc voilà on y a تشوفوا الماب en fait il y a plusieurs morceaux donc تبدا بالبارتي هذيا و ainsi de suite. Bon graphiquement زاده حاجه شبابه برشا pour la Super NES وقتها. donc يوريك البوس وين ويوريك انت وين. الماب الاولانيه تبدا ماب صغيره ومن بعد au fur et à mesure اللي تقدم دونك هوني عندك لو فور نتاعك هوني عندك لي زونيتي وتنجم تختار. ما الاول تبدا بان سول يونيتي من بعد ليكرون الكل
l'écran الكل هون يكونوا des unités en fait. Et puis les unités تنجم تحطهم وين ما تحب خاطر معناتها au fur et à mesure اللي باش تقدم tu vas mettre des unités. Bref, c'est un jeu très riche, فيه scénario عالمي قوي برشا et en plus plusieurs fins différentes où le gameplay il est très profond خاطر les possibilités sont كبار برشا. Voilà, c'est tout ce que je peux dire على الجو هذا. Bande son قوية, mécanisme تاع gameplay قويين, durée de vie infinie وحتى لليوم يتلعب en fait. Donc باش نعمل voilà باش نقدم مثلا هوني نشوف شامة غاديكا و ainsi de suite. Juste choisir in game pour voir en fait de plus près les graphiques quoi. C'est ça. En fait, il y a des stratégies Z. Voilà, c'est au tour par tour. Donc une fois qu'à Malte, bon, tu peux éditer la tactique en fait. Tu peux subir. Tu as une position défensive, tu as une position offensive, tu as une position neutre. Et les personnages اللي يموتوا عندك في الطرح ما عادش يرجعوا كيما Fire Emblem. كيما Fire Emblem بالضبط. C'est ça. Bref, هو اللي فما حد شيء دونك يقول لي زيد قدم عندي حق باش نزيد نقدم دونك شنو باش نمشي ديريكتومون اوبس باش نمشي ديريكتومون للبوس en fait. زيش نزل برشا نمشي غادي. Il y a des villes هوني ما نعرفش كان ريتوهم نجم نمشي نحررهم فهمت كي نمشي نحررهم نربح حظاظ. OK. Mais là, il y a beaucoup de texte Z, donc je vais éviter le texte ou je suis directement Voilà. Bref, il y a du texte, beaucoup de texte. Et c'est un jeu... Ah, qu'il a tac, tac, tac. Mais là où les horzines, un bad, qui va lui rendre plusieurs unités, plusieurs choses à faire, en fait, la traiter au fur et à mesure. Quand tu lances une unité... Ah non, je pense qu'elle est... Ah oui, il y a des jeux libérés, oublié. Ouais, effectivement. Bon, on va libérer... Regarde. في بالي باش قال لك خلصت على انا ريجيون يا كريم. خرجت جاب ويو اس ما مانيش سور على اليو اس en fait خاطر من بعد عاود خرجت على il y a eu des portages notamment على الكونسول فيرتوال نتاع الوي. OK. Mais اصلها malheureusement جاب بركه. Et par contre جاب بركه في version Super NES, mais c'est une série de jeux. Ogre Battle c'est une série de jeux اللي خرجت زاد على اي عاد نقدر نحكي وفي الليل en fait عندك des monstres اقوى من اللي في النهار. Et يمكن je suis pas sur le bon temple normalement. Ah voilà, bon. Bah, tu tires en fait des cartes, tu débloques des sorts, tu level up les équipes militaires et ainsi de suite. Donc là, bah, il y a beaucoup de cartes, tu peux plus les garder. Et mais ça faisait partie. Bon. Voilà, on y croit que everything is progressing in real time. Donc, في l'île en fait. عندك اكثر des rencontres مع les ennemis anyway, puis ça fait ça نقدم en fait. OK. En fait كون نمشي فيه ساعات ننزل على الفنسة اللي مش باهي en fait. Hop. Non, c'est les premières pièces donc عاود نعاود نجم ندخل en fait le temple ونحكي bon هوني il y avait rien à faire.
دونك باش نحاول نهزو مي بون باش يضيع وقت. حبيت كان بديت يمكن من الاول باش بور دوني ديريكتومون اون جام دو جيم بلاي اون فاز دو جيم بلاي نتاع تكتيك ساشون كو في الفاز نتاع الجيم بلاي اون فيت في الفاز نتاع العرض ما عندك حتى ما عندك ما تعمل تحط الماء تقعد تستنى. دونك اوكي. تو دو فريمون ان فيت تحضر استراتيجي نتاعك قبل وفيها pas mal de die and retry en fait. خاطر ساعات tu n'es pas prêt وما تحبش superviser des unités. Tu vois, الكارت اللي اخترتها انا en fait قالوا لي بو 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 فما صوت ما عرفتش كيف اسمه الصوت نتاع اللعبه ولا En fait, en bruit de fond, معناها مش بخير كيك مش خويا. دونك ساعات الجماعه tu les libères يجيو معاك ساعات انت والكوتا نتاعك en fait ساعات تجيهم ما قدامكش عاجبهم يوليو ضدك دونك لازم تحاربهم. فوالا. Donc finalement, l'aulet قالوا لك est-ce que finalement قداش تعطيها note sur 10 ولا c'est juste un hidden gem à découvrir وكهو؟ Non, c'est juste un hidden à découvrir. بعد انا ما نحبش برشا زاد لي نوت خاطر يمكن النوت نتاعي ما تبداش ما كومون دير ما نحبش برشا لي نوت سورتو سور 10 en fait. تصور هذه نعطيها مثلا 8 sur 10 ومن بعد باش نجي نحكي على زلدا 3 على السوبر نينتندو باش نعطيها 9 ولا نعطيها 10 ولا نعطيها 11 احنا على Voilà. 10 فهمت. Donc نقعدوا في l'esprit justement qu'il faut le découvrir وكهو sans pour autant s'abstenir sur la note. OK. كان انت تحب بالضبط كان انت تحب لي تاكتيكال كان انت مغروم بالكونسول هذيا وكان انت لحظه برك باش نحب خاطر نعمل اون فاز دو جيم بلاي نتاع اوبس عاودت ميشيل خلط علينا لا باش نزيدوا. اي خلي هو بس مغروم برشا باللي جي ار بي جي و اهلا بيك. Ça va, vous m'entendez bien? C'est bon, on t'entend bien. Vous m'entendez bien? Il n'y a pas de machine à laver cette fois-ci. هذاك علاش حتى انا قلت له اسمع من الاخر معناها امورك واضحه ما عندكش حتى بنزيد. لا ça va. خاطر بالتليفون j'étais obligé نشري تليفون جديد donc هذاك علاش تصوير هذا بالكدا. اي فوالا. مبروك مبروك عايشك. Exactement. Donc, il y a tout le management من داخل. أي. Juste pour revenir, donc, أي أوغر نسمع بيه لعبتوش. نسمع بيه زاد Battle 64 qui était sorti à N64 زاد. Mais moi de mon côté je joue à Tactic Ogre. C'est les mêmes créateurs, c'est la même équipe qui a créé, mais c'est plus dans le style tactical RPG pur. Il y avait un SNES ou le GBA ou ils ont fait le remake du SNES sur PSP aussi. Je sais pas si c'était quoi. C'est ça. Le Tactics, d'ailleurs, Andy en fait, Andy en collector à le PSP, mais c'est différent de Ogre Battle, le parti. Oui, voilà. C'est plus un jeu de stratégie. Voilà, exactement. C'est un jeu de stratégie, c'est un jeu de plateau, c'est un jeu de stratégie, mais fait une histoire profonde. Les PNJ, حتى كان ما عندهمش تأثير في الوقت هذاك تقول لك ما عندهمش تأثير على اللعبة. Ils finissent par avoir un impact à l'âme, en fait. Ils impactent à la réputation de terre. Donc, bon, je crois, papa, je crois qu'ils viennent à حاجة أخرى ما مانيش مركز برشا مع Mais c'est pas grave. En plus, عندي أنا juste pour vous dire زاد اللعبة هذه en fait tellement نحب عملتها en carte mode باش كي لا en fait نلعب على SD to SNES mais يحب ينعاود برجع bon on va passer à autre chose خاطر مازال tout la mise en place tout est la même base en fait avec les cartes qui ont plusieurs villes il y a plusieurs choses à découvrir à creuser عندنا c'est un hidden gem لازم en fait تعمل طلة حتى كانك ماكش مغروم باللي ار بي جي وباللي جو تاكتيك bon tu peux passer ton chemin mais sinon ils ont طلع على بالك. De toute façon on a essayé de varier hein اللي ما يحبش tactical من بعد باز باش يلقى حاجه اخرى. Ouais. Ben tu enchaînes Kim ou je prends le relais ولا نعملوا كعبه بكعبه
هكاك نتمهمشوا كعبه بكعبه. يزي ما فوالا جونشين. جون tu enchaînes au moins نعملوا زوز بزوز خير. باهي زوز بزوز. دونك تشوفوا في المنيو نتاع لي زيتوسنيس en même temps. وانا je les ai mis là en fait. Donc bon directement. C'est quoi قول لي؟ C'est Fireman. Hop. Donc, il a été fait par Human, Fireman. C'est un... Human, en fait, ils sont connus à l'arcade que sur console. C'est un jeu heavy, par contre, kharaj, Japon ou en Europe, hatta en US, عام 94. Le principe, en fait, il est... Bah, directement, on va lancer le jeu. En fait, c'est une équipe t'as des pompiers. Les niveaux, en fait, ce sont des bâtiments en flammes. Et tu dois te battre contre les flammes. En fait, c'est un shoot déguisé. C'est un shoot déguisé. علاش خاطر عندك une sorte de bombe des bombes à eau, عندك le jet نتاعك نتاع الماء et tu dois éteindre les flammes. L'avantage c'est que il y a certaines flammes اللي نجموا le feu n'est pas éteint à 100% donc يعاود يرجع. نعمل une phase de gameplay صغيرة. C'est un jeu très facile une prise en main très facile. كريم ضيعت على الاقل ساعه ونص انا البارح على خاطر في جرة الليسته اللي مديتها لي. فات كبشت فيه هذا. عجبك ها؟ قلت لك فما ساعه ونص معناها بقات بالرسمي مخر ياسر في جرة هذه معناها. تحس نجم معناتها تحس نجم في ساعه تكمل اللعبه. اي لا بريز مان اللي تري رابيد. سي سامبا معناها من الاول تبدا من بعد سي بروغريسيف. C'est ça. Bien sûr. Les niveaux en fait. Donc عندك voilà عندك un jet d'eau, عندك les flammes هوني. ريت الفلام هذه مثلا ما تطفيش. Par contre هذوما عندك jet d'eau اللوطه و jet d'eau الفوق. Voilà. إذا كان jet d'eau الفوق هذايا ما يطفيش les flammes الكل. واللي معاك en fait يتلعب. Ça se joue comme un shoot en fait. بالضبط. وتنجم تلعب جوج بلاير. والله نسيت mais je pense انا بدي j'allais poser la même question en fait. اللي معاك est-ce que il peut être معناها هو PNG تو ما ينجم يكون le second player معناها ولا؟ Je ne pense pas. En toute, je pense que c'est le seul défaut de ta lab. Tu dois libérer Abed en fait. Il y a plusieurs niveaux. Ok. Ah voilà, là j'ai juste raté le site. Ah voilà, au tas où le phase نتاع الوحود les flammes اللي قادين. فهمت. Parfois, tu peux être encerclé par les flammes, تخسر des vies. Voilà, graphiquement, Méziane, il n'a pas trop vieilli. Bon, tous les jeux 2D, en fait, ils n'ont pas trop vieilli, je trouve. Le bon de son, Mish Tayyara, mais elle est honnête. Je trouve qu'elle est un tout petit peu répétitive. Par contre, les niveaux, ils sont très variés. Avec des niveaux barra, des niveaux et puis non. Quoi, non, oui. يخرج لك ايدر بس. ماهوش au sens boss. معناتها عندي انا ça fait partie du jeu معناتها ما تحسش. on va avancer en fait. On va avancer. après نسيت شنو قال لي زعما نتعلم بلا صفر je pense. اللي برشا ما لعبتش فايرمان. d'ailleurs صاحبنا بول الا كملها فايرمان ولا عمل لها تيست كومبلي ولا سيت en fait. voilà نتعدل منه ولا voilà. والديفيكولتي نتاع كيفاش؟ très progressive. معناتها من الاول تفادليك معناها من بعد تولي حكايه اخرى. دوكا وين وصلت انا مي بون البارح دخلت جوست نتستي بالرسمي جاي كروشي. Et c'est un jeu qui est sorti en PAL. D'ailleurs la copie اللي عندي من تونس معناتها. C'était ma période اللي là où j'allais je l'avais en Jap ou il copie pas le truc en France. Voilà, عندك تايمر الفوق على اليسار ما عرفتش نشوفوا فيه الاولاد. اي تاع ستاج هذاك. سي سا كان الواحد كان يوفى جيم اوفر معناتها جيم اوفر تو بيرن في. بريف voilà ils ont maintenant voilà des عباد qui sont pris aux flammes. Voilà. Sympathique على الاخر. prise en main facile. ماهوش يطويل برشا زاده باش توصل jusqu'au bout. Difficulté progressive à faire. Juste le bon de son شويه
ماهيش شي حاجه اكسبسيونيل على الاخر، مي الباقي كله طياره. ما عرفتش كان عندكم دي كيسيون الاولاد انتوما ولا اللي فما شكون كونفيرم ديجا دونك صفوين يعرف. قال لك صفوين لا كوني وقال لك معناها il y a depuis longtemps قال لا c'est un bon jeu ou justement معناها بالنسبة لي c'est normal qu'elle figure dans la liste. Ouais. Donc, il y a plusieurs objectifs là, il n'y a pas que le tour final. عندك تمنع les العباد qui sont pris dans les flammes وعندك زادات فما parfois حاجات باش يطرشوا لازمك تطفيهم قبل ما يطرشوا ainsi de suite. Donc c'est un jeu complet dans le sens où fait برشا حاجات. Il n'est pas très répétitif, voilà, pas très répétitif. باهي نمشيو اللي بعده. ما حاجات. Ouais, à part ça, normalement, c'est pas un jeu méconnu, mais c'est un jeu de la Chali. Voilà. Et c'est un jeu qui a été distribué, et donc. Ah oui, ça, je me suis cassé le blard, un petit je cassé le blard. Bon, bref. Ben, نتعداو اللي بعده. شنو نقعد نلعب راه انتم البارح بسيس نادر البارح قاعد تلعب دونك سي ما عرفتش صافي كله نادر ميوت. لا c'est bon هكا c'est bon. كما كانش اسمع فيك دونك نتعداو لحاجه اخرى. Mais باش ما نحرقش الليست معناها mais c'est parmi les jeux اللي في صافي معناها j'ai accroché معناها تك تك. C'est voilà, c'est un jeu. Ah, et qui masse en fait عندك هون juste بعد الوقت en fait juste بعد الوقت الفوق عندك la partie اللي فيها اللايف ينقص منها وغاديك en fait كان ضربة قلبك en fait donc bon bref pas mal de choses à découvrir. Je vous laisse aider à découvrir حاجات je spoil pas اللعبة الكل. On est là pour voilà je نشوفوا des jeux et pas forcément باش نعملوا gameplay. C'est ça. Ben, tu enchaînes ou je prends le relais? Vas-y, انا حاضر تحب j'enchaîne ماذا بينا نسمعوك زين انت شويه اش عندك. باهي اوكي. تتلهي انت من les commentaires خاطر انا j'ai pas mal de choses à faire. Ben, j'enlève ton écran. Je partage mon écran. C'est un petit air de FF. En fait, je mets à Final Fantasy Tactics. En fait, c'est les mêmes liens Ogre Battle. C'est vraiment les mêmes. Ah oui, que le FF Tactics sur GBA. Pas que sur GBA, à le Play 1. En fait, la série de FF Tactics. Je suis passé à Diablo Naruto, Diablo. تسمع فيه يا كريم وتسمع في الواحد ولا تسمع في الموسيقى ولا اما نسمع تحب نحي جي با بو لو ريدير ابخي نجم نحيها تبع اللعبه حتى ميوت لا حتى ميوت طيب باش نسمعوك كي تحكي لنا على اللعبه اي فوالا باهي j'affiche du coup le titre donc c'est un titre sympathique Molmania. صفوان bien sûr صفوان يعرفها صفوان باز باش يعرف 1000 حاجه وحاجه باش نحكي عليها en fait. Donc la particularité de un jeu اللي j'étais surpris اللي هو Miyamoto derrière la réalisation. Donc c'est parmi les jeux justement مش معروفين في كيما les licences Mario, Zelda ou Rio. Donc وتشوفوا من بعد l'ingéniosité نتاع الجيم c'est un jeu de réflexion. نجموا نلعبوا c'est simple, c'est progressif. Donc en gros avec l'intro. Donc je passe pour faire rapidement. Donc l'objectif c'est que je تعدى من level. Donc déjà عندك ديما هكا les pancartes نتاع هكا يفسر لك معناها شنو qu'est-ce que tu peux faire وشنو هما لي مانيب شنو. OK. Donc en gros باش تمشي من بقعة لبقعة.
دونك لهنا باش تبدا اللعبه. دونك انا لوبجيكتيف نتاعي سي كو نخرج في البارتي هذه. دونك كل مره شاك فوا يلزمني نشوف كيفاش نخرج. اوكي C'est une sorte de puzzle game. بالضبط. مي فيه Graphiquement, ça fait penser aux Game Boy. بلوز او موان. باهي دونك شنو الميكانيك دو باز اللي هو ان فيت عنده بوسيبيليتي باش يهبط تحت القاع. Ah, ouais. Donc, لهنا دونك عندك دو بلاتو ان كيلكو سورت. Ouais. دونك تطلع من هنا بيان سور عندك كيما البقعه اللي انا فوقها هذيا ما تهبطش هكا فما ان اسبيس دو مش حشيش معناها بلوز او موان. اوكي فما لي كور هذوكم تاخذهم دي بونوس. دونك كيف لهنا باش تهبط اوب. دونك زاد كيف تلقى دي زوبستاكل لوطا ما يلزمك تكون عندك ايدي معناها فما الفوق وتتعدى من بعد سي بروغريسيف. دونك بعد اش قلت لي؟ Ouais. Non, la difficulté est progressive, j'imagine. اي دونك لهنا باغ اكزومبل شفت ما تنجمش تجي من هنا. دونك لازم تقدم ما يكونش تقدم برشا خاطر باش من بعد تعاود تمشي على جنب. بالضبط. تقعد تعمل ان سورت دو زد هكا. صحيت هكا يجي هكا. مي اسكو عندك ان تايمر؟ اسكو عندك لا ما فماش تايمر على خاطر من بعد تنشوفوا فما دي زينمي من بعد وفما دي تروك بوسكولي وفما معناها ماهيش مربوطه بالرابيديتي اكثر منها كيفاش انت باش تلقى سوليسيون. اوكي اسكو تنجم تحفر كل شيء اللوطه؟ لا اللوطه عندك دي بلوك ديجا فما دي بلوك هذوك لك حل كله تنجم تردو ابيض. اي وتطلع وتهبط بفلسه وقت ما تحب. عندك فلسه فما ان فيت فما فلسه الاخرى تنشوفوها من بعد اش تعمل هذه ان فيت تطلع وتهبط براتيكمون. دونك لهنا اوكي دونك واي با جو كونيسي با لا جو ديكوفر. اي قلت لي انت البارح ديجا تو لا ديكوفر. باهي لهنا باش تبدا الكور هذوما. الفرق بيني وبينك سيناد سي كو الليسته اللي انت بعثتها لي انا ما شفتهاش. انا ما نجمش خويا ما نجمش نشد روحي ما عندي ما نعمل انا لهنا. في الليسته نتاعك فما لاعبين ما نعرفهمش قلت ما نعرفهمش. الاخرى الوغ لا تو فا ادوري. انا بيزار ثانيه ما قلت لي ما نعرفهاش بالرسمي قعدت بيت كريم ستيل هذا بالذات ما يعرفوش بون سي بيان معناها نتاع بالرسمي افور معناها بلكش باش نشوفها نقول اي فينالمون بوسيبل هي فيها دي بورتاج اما نهضر على الجيم بوي من الاول فما ناس معناها اما بون انت قلت لي اصلا ما عرفتوش بالضبط الاسم هكاك ما نعرفش ما فما بارتاج ناس ان فيت بو امبورت. دونك لهنا فما الكور. دونك الكور فازتهم كونك كي يهبط في حفره يطلع من الحفره الاخرى. وي كيفك انت ما يطلع وحده بالضبط. دونك نزيدوا نكبروا في الديفيكولتي ان فيت سي كو فاريابل جديده ان فيت. بالضبط. دونك لهنا زاد كيف لهنا باغ اكزومبل لهنا شفت لما تنجمش تهبط باغ كونتر لهنا ان فيت البلايك بالطبيعه كي تقرا البلايك يفسر لك. لهنا باغ اكزومبل تنجم تجي تجبد ال tu vois دونك ابخي وي هو اللي ما تنجم تحفر في حتى بلاصه دونك يولي فريمون بوزل اي صحيح. فوالا هذيك نورمال تجيبها منك مره بركه دور وراها صحيح. هي كيف الستركتور نتاع الجو معناها سي نيفو سي ان موند كامل لازم توصل للاخر. لا برشا ما لعبتش يلزمك اشاك فوا تخرج دوك رجعها الكحله ستوب دور من ثاني وتاو دزها مشي الاخر. فوالا effectivement هكاك tu libérer تنجم تحوس فيها كما تحب انت. فوالا اب وغادي تنجم تحفر دونك طير على عجبتني اي بان لهنا باش يوليو عندك شباب يحوسوا معك. دي زينمي دونك لي زينمي كيفاش ان فيت لي زينمي تحط له البول قدامه وتبلوكا دونك يلزمك تعرف السيركوي نتاعو ويلزمك تحط له البول ويلزمك كذا. دونك سي بروغريسيف. انا اونيتمون بارابور ان جو كاجوال جيمنج معناها سي سامبا على الاخر معناها. En plus de ça, bien sauvegarde. Donc, امورك واضحه دونك tu peux progresser. نعرف فين نخرج بول مانيا هذا تو لازم يتشري.
ما تقولش يا ولدي للقشاره يغليوا علينا على الخبز. فكره من تو باش نشري معناتها كان مش واحد مكونكتي ما يعرفش دونك من تو باش نشري دونك باش هذا شكون بالنسبه لي انا بالرسمي معناها بارمي لي جو اللي انا نعدي بهم الوقت رابيدمون وسي معناها حلو فهمت. دونك عندك هذوكم ليسبيس دو كور ما زاد كيف دي بونوس. ان توكا مانيش باش نحرق الجو مي يا طون ا ديكوفرير من بعد. معناها تولي من بعد كي تخلط بالرسمي البلاتو تقعد تخمم كيسكو تو بو فير معناها. اوكي. شنو الكوت نتاعو القشاره؟ والله ما نعرفش انا تحبوا تعرفوا اونيتمون ولا ما تحبوش تعرفوا نحب خاطر على نعرف الجيم بوي نحب نعرف. اون فيرسيون بال على الجيم بوي محطوط اون فونت ما تشريش 900 يورو كامل اهلا بيك. كامل 900 يورو دونك بالرسمي جو قشاره. باغ كونت لا سي اون فيرسيون ما نعرفش فما فيرسيون الموند 27 يورو اما لوز De toute façon, الفيرسيون allemande, جاب عندك à part les pancartes باش تقراهم باش تعرف الميكانيك دو جو يا rien à faire معناها. دونك سوا تو ديكوفر وحدك لي ميكانيك تضيع شويه وقت سوا عندك وي والفيرسيون جاب 4 يورو معناها رخيص. لا انا جو كخوا ماهيش مبنيه برشا على الديالوج معناها جوست سي بور ديكوفرير لي ميكانيك وكهو. وي اي ben تنمشي نشوف لي فونت ريوسير هذيك الحاجه اللي qui va le mieux me parler. Bref, mais pour moi, c'est une découverte. En plus, c'est typiquement les jeux Linam عليهم كيف en fait. أنا كبوكس اللعاب هذوكم الكل en fait مغروم بهم بالدوريات. Ah ben, c'est bien. وكا خرج على اللياب فيرتشوال كونسول نتاع 3 دي اس. شعلنا من بعد نت. شعلنا من بعد هاي سيدي لحظة بركة ساعة نونشاني به. فما زاد تيتر ما نساوش زاد برشا يعرفوه. في لي فونت ريوسي مولمانيا يو اس 340 يورو. وفي كي يبدا كومبلي يبدا غالي اون فات. خاطر en loose ما يتيرش برشا. En tout cas, une liste de Ned, je pense que ça va être une vraie découverte pour moi. Jouer à la Game Boy, personnellement. هذوما راهو بالرسمي اللي مش معروفين معناها. جاليكو c'est quelque chose. به اماجيك سبيرت به هذايا اوريجينال في ميكانيك معينه برشا معناها فريمون انا من الاول وكيف معناها انا راني ملوج معناها ديما نلوج شنو هما الحاجات اللي اجوي وشنو هما اديكوفرير وكل. انا سيتي اون ديكوفيرت اكتشفتها عندي بيريود قالك زاد في الكونفينمون دونك اكتشفتها دونك فيها ميكانيك سبيسيال شويه اللي انا بيتيتر ما ديتوش قبل. به هي شنو هي الحكايه En fait, la حكاية أنت مت tu vas venger باش تعرف tu vas venger مش tu vas venger اللي قتلوك. Donc أنت esprit أول ما تبدأ اللعبة يعطيك esprit تختار شنو هو l'incarnation اللي باش تهبط فيها. Donc أنا اخترت الوسطانية. Après تنشوف من بعد في الميكانيك دو جو. Donc عندك un choix double معناتها. عندك صحيت عندك tu peux تبدا يا اما بيرسوناج هذاك ولا بيرسوناج هذاك دونك فسر لك هو قال لك كيف باش نبداو توا دونك تختار اون انكارناسيون. كي تهبط لو جو دونك انت سي ان شوت باش تقدم تاك اكسترا. باغ كونتر شفت في لي بار اللوت عندك البار دو لايف وعندك بار نتاع الانرجي. اوكي غاردي سا اون تيت على خاطر وثلاثة مفاتح باش تمشي تلوج وعندك 3 مفاتح هذوك من بعد باش يقول لك يلزمك تمشي تلوج مفاتح وندرا شنيا اون فا اريفي. اوكي باهي شوف باش نعمل انا باش نمشي توا باش ننزل على سيليكت باش نطلع ليسبري نتاعي باش نمشي نمشي ناخذ انكارناسيون نتاع الطفله هذيك. اوكي دونك شنو لي ميكانيك دو جو يتبدلوا خاطر كل بيرسوناج عنده ديكو عنده بيان سور عنده جيم بلاي نتاعو. فما
ندري il y a une résonance حاجة. Non, c'est bon, هاني صلحت. En fait, في ال في ال les personnages باش ما نحرقش الجو. En fait, il y a beaucoup de choix من بعد au fil des stages. فما نينجا دونك باش يضرب دي شوريكين ولا شنو، فما هذاك سيستم نتاع كاراتيه دونك باش يضرب دا كيفاش، فما هذا يضرب قنابل. دونك انت من بعد تو ديبون دو لا سيتوياسيون ولا ستاج ولا لي زانمي اللي عندك باش تختار معناها شنو هو البيرسوناج اللي تنكرنيه اللي فيه. والفازه الباهيه كون شفت بعد ما نكمل كل ستاج عندي بس معناها ديريكت معناها سي تري رابيد سي تري بون باش نموت فيس على هنا. j'ai choisi le mauvais personnage ما حقنيش دخلت البيرسوناج هذا. Mais donc jeu نجم تكملوا avec plusieurs façons. ما عندكش كل سيستم لينير اللي عندك بيرسوناج تهبط تكور تقدم تضرب سي توجور لي ميم كو تختار ان طون شوا. ابخي تنجم انت كملت الجو بطريقه من بعد تبدل تعاود الجو تكمل تختار بيرسوناج اخر. tu choisis بعد il y en a énormément نيش نحرق الجو il y en a énormément de personnages اللي يعرضوك وكل واحد عنده الميكانيك نتاعو. واحد ينقص اكثر واحد ينقص اقل، الاخر عنده سلاح ديستانس، الاخر عنده سلاح قوي بيديه، الاخر عنده ان توكا كل واحد عنده بارتيكولاريتي وانت تشوف الانمي كيفاش يتصرف وميم طون تختار اسكو هذاك يساعدك في الفاز هذيك والا لا. وبالطبيعه عندك البار دينيرجي دونك تو بو با تو بيرميتر باش تسويتشي برشا لي بيرسوناج معناها اشاك فوا تخرج ليسبري نتاعك عندك الديكونت نتاع الجوج الاخرى. Voilà, c'est sympa. Non, je tuile le jeu, mais il est sympathique dans le sens où, qui m'a dit que c'est pas linéaire. À chaque fois, tu as la configuration moyenne. Voilà. Ok. عندك صفوين كونكو شيخ على الشوا نتاعك نادي. هايبي زيد البلugin هكاك نجمو نبارطاجيو اسمه. وي انا بور لو كيف انا بور لو جو ديكوفر راني كيما صافين هذوما دو تيتر كيف نزيد ميكائيل كيف comme la Game Boy par quelques titres triple A, j'y ai peu joué vraiment des mécaniques tarfonines. اي صحيت ان فيت فيهم دي ميكانيك ياسر. ان توكا انا شفتهم ياسر بارتيكولير على لي جو العاديين معناها نتاع بيذا ماب ولا حاجه ديريكت. وي سورتو هذايا سي ان جو نتاع ديبي دو في انتر غيمي دو لا كونسول عام 91 خارج. اي صحيت مي انجينيزيتي في ليستوار. اي دون تو لي كان كي نشوف جاليكو عندي انا حاجه كاسحه. ما نعرفش ياسر. De toute façon, la Game Boy, c'est une très bonne console pour ça. Jaleco, d'abord, arcade. Ils existent à travers l'arcade. Ils existent également à travers soit des portages d'arcade à les consoles internes, soit carrément, ils ont développé des nouveaux concepts, des nouveaux jeux, notamment les mécaniques qui ont lié avec Game Boy Super Nintendo. واضح. باهي سيدي je te passe la parole. هنا عملنا زوز بزوز. عندهم deux bornes شبابين على الاخر جاليكو. Les bornes pony, c'est حاجة باهي. شنو اخترت أنا من بعد؟ تو ديبون اللي تحب تعدي. أنا جافيش انستانتانيمون لو تيتر derrière. C'est bon. Déjà, intro. أعطيني juste combat Gundam after. Direct عرفت Gundam. Ah, bien sûr. Gundam sûr. Et jeu de combat Gundam Wing là. Gundam Wing, ouais. Endless Duel. Donc Gundam Wing Endless Duel عندي أنا c'est un jeu اللي كانوا العباد يحكيوا عليه أكثر. J'ai l'impression qu'il ما نعرفش pour quelle raison d'ailleurs il est boudé. ما يحكيوش عليه. Certes, récemment, حكيت على كيلر وحكيت على كيلر انستينكت وحكيت على Mortal Kombat ou bien sûr le mastodonte qui est Street Fighter 2 mais فما اللعبة هذه c'est un jeu bon فيه les bases نتاع le jeu de combat à rapprocher mais فيه également du jeu de combat à distance
Donc, les stratégies ou les approches نتاعك, tu peux pas genre zoner ou تبعد ou non, يخلط لك معناتها الضرب. Et c'est un jeu très équilibré ou très complet d'un point de vue là. Bah, je ne suis pas un spécialiste dans les jeux de combat. Juste là pour le fun, pour le plaisir. Quand je maîtrise certains jeux même des jeux lignes. Mais là, vraiment, c'est un jeu اللي يستحق باش نحكيو عليه. تشوفوا d'abord graphiquement مزيان. Très joli, oui. C'est un super beau jeu, moi, je trouve. C'est ça. Il y a pas de donc il y a pas de il y a pas de ralentissement في اللعبة. تشوفوا l'arrière-plan en fait, il y a plusieurs plans. Les coups en fait, tu peux enchaîner des coups. Bon, bah ننقز انا مش ننقز. Donc d'un point de vue combo, معناتها ça c'était le graphiquement التالي معناتها ما تقلقش. كل مره نبدي نكتشف حاجه جديده en fait. والpartie sonore elle n'est pas مش ناقصه. شباب على الاخر et fluide على الاخر. Tu ne sens pas معناتها les Gundam en fait تحسهم حاجه رزينه, mais finalement en fait manette en main خفيف بالكدا يتلعب facilement. تلقى les coups بسهوله. Donc c'est un 4 boutons hein. Les coups en fait, il y a des coups بالشارج, il y a des coups بربع دوره نص دوره. كي تنزل تالي en fait عندك جارد. الجندام تاعك نجم يقعد في الهواء en fait. تعمل un coup en fait, il prolonge le saut نتاعك. Bref, pour moi c'est un must. ومن بعد تلقى je pense انا اخترت une version. Bon, il est sorti qu'au Japon, mais je ne sais pas s'il y a eu des trades ou la lettre. Non, les effets, les explosions, كل شيء باهي في اللعبة هذه. En plus, تشوف l'écran تاع الكومبا قاعد التالي تاع البيرسوناج يجي لقدام, معناتها une superposition de plans et la console ne rame pas. Elle affiche برشا حاجات. Je pense que c'est un jeu اللي il tire à fond le mécanique. Elle a tellement là j'ai fait un coup spécial hein. Voilà, c'est un jeu qui exploite à fond le mécanique. Là j'ai fait un coup spécial tir. Il est très beau, ce jeu est très beau. Pour confirmer, Karim Fam a un patch de traduction. D'accord. انا قبيله الحقيقه ما الوقت en fait مش معايا اليوم الوقت بالكل, donc ما لوجتش برشا. وانا galéré في لي سيت اب باش خلطنا نيفو هكا, c'était pas évident. خاطر كنت باش نمشي en fait sur un autre setup et puis on a changé à la dernière minute, vraiment à la dernière minute. ما نعرفش كي نشوفوا في الشمس في اللي تاع الشمس التالي. ما نعرفش كي نشوفوا في لي غندام اللي تبعوا والبارتي الصغيره هذوك مش سون دي طون اللي فيهم عباد. Yes. Il y a une finesse في les graphismes, il y a une finesse في l'affichage, où il y a une fluidité في اللعبه تقول كيفاش السوبر نيس خرج هذا الكل فرد واحد. Non, si c'est vers la fin de la vie de la NES, la SNES qui est sortie. Fin de vie 95 voilà 96. 96, avril 96. Voilà, là j'ai fait un spécial, Kamatoub spécial, donc c'est très beau, 96 ouais. Bon, pour l'anecdote, اكتشفت اللعبة هذه récemment, tout est relatif les 4-5 سنين, et j'ai tout fait pour avoir une version JAD complète, tellement ce jeu m'a marqué. ما نشريش برشا des jeux en boîte notice وكل, mais كي تبدا اللعبة قوية برشا نعطيها حقها وكذا. Mais là c'est un jeu يستحق برشا. ما نجمش كالعادة نعطي une notation, mais لا les notes خلي كل واحد avec ses goûts hein.
voilà. انا ننصحكم جوست نمشيو نعملوا طلع على اللعبه هذه تو سامبلومون. ايه دونك نيكست فماش شكون كي يعرف، موا. ما شفتش لي كومونتير، ما عرفتش فما في البارتي كومونتير. Safouine kif donc apparemment il connaît la Bah, version ça fait, PS1. ça fait plaisir خاطر الناس يخلط مخر في اللايف، دونك يشوف لي لايف من بعد نقعدوا نحكي بيان ايفيدامون. مي المره هذه في بليزير اللي معانا اون لايف، دونك Mhm. ça fait plaisir. Ouais. Donc On enchaîne. c'est très fluide. اللي بعده اللي بعده خويا. دونك مره حكيت على اللعبه هذه انا en fait la plupart des jeux انا حكيت عليهم في الجروب معناتها خاطر يلزمني je partage Front Mission, enfin. non c'est pas Front Mission, ça c'est un jeu complètement what the fuck comme je les aime, un what the fuck japonais qui m'enchire عليهم en fait. Eh ben comment je suis censé deviner le titre انا كريم شنو فيشي. Juste قول لي انت juste قول لي. c'est Tonosama, داعي هكا معناها. Tonosama. هذاك هو داعي Tonosama. ورزمون داعي حتى Tonosama. الليسته بالرسمي راني دخلت لك لهنا. Là, par contre, c'est un jeu Jap only. Il n'y a pas eu de trad. Là, j'ai vérifié le trad. En fait, j'ai pensé à un moment me faire un carte mode. Je l'ai en original tellement cher عليه التتر هذايا. إذا كانكم مغرومين باللي شوت بيدستر، إذا كانكم مغرومين بالبوكيان روكي ولا كي كاي في version japonaise, c'est un jeu à faire. C'est un jeu pour vous. Il est complètement what the fuck par rapport à Kiki Akai. Voilà, déjà, Honi Ketchouf, en fait, bon, j'ai pris le premier personnage, mais que le personnage, j'ai avec 4 choix de magie. Tu peux invoquer les magies en cours de jeu. Il à 2. Par contre, qui à 2, rame un peu, il ralentit un peu. Avec les cartes du Japon et tu vas progresser في le Japon. C'est une sorte de Japon médiéval. Les deux personnages, un prince japonais ou un prince occidental. البيس نتاعهم يضحك. Donc là, j'ai pris le prince japonais. Donc عندك un coup, un bouton en fait pour donner des coups. هوني فما un pourcentage ما نعرفش كان ريتوه en fait des باللوطه. Ouais. C'est en fait خاطر تتحول من بعد en fait. Tu te transformes يتحول en à un force personnage d'être battu ولا à force qu'il progresse ولا كيفاش؟ Mais à force, tu تربح des ennemis. Ok, Tu تربح des ennemis, en fait, تربح des pourcentages. ok. Donc, Anataoui, déjà, je suis à 90%. Voilà. En fait, ça me donne la possibilité de نتحول, en fait. Ok. Et qui تتحول, en fait, تتحول un personnage plus what the fuck que le personnage بتاعك. وتقعد Donc, pendant une période معينة ولا؟ non, non. هاني مثلا تحولت, tu vois. Et par contre, التولية سرقوي. Effectivement, pour une période معينة. Donc, Ah, déjà قاعد ينقص, c'est bon, c'est bon. Ouais. Donc, qui était que le verbe, en fait, تنقص. Et donc, tu dois الوحدة نتاع اللعبة en fait عندك un bouton saut ou un bouton verbe. Tu dois doser en fait la partie نتاع le gameplay, c'est que tu dois doser وقتاش tu te transformes ووقتاش ترجع للإيتا نتاعك النورمال. فهمت؟ Ok. Voilà. Et c'est un jeu très très riche, comme tu vois en fait. D'abord, graphiquement, مزيان برشا. Et le gameplay, il est simple a priori. البعض الباقي كله en fait في انت كيفاش انا je suis à 0 donc je peux pas me transformer. Par contre, je نحاول ننقص. قريب يموت هو الانمي وانا ما نحبش نموت انا قبل. Voilà.
Donc, voilà. Il y a ces petits ralentissements Hedoma qui font que le jeu, surtout à deux, acte des ralentissements, et le jeu, il va dire, donc c'est ça qui a fait qui n'a pas très bien marché. Bon, à part le fait que Freshkin في Japon qui ما vendit ما de ما la console. همش دي رالونتيسمون ياسر معناها نتاع ديغرادونت. Non, c'est pas très dégradant, mais qui te donne sensibilité تلعب في des jeux très fluides. Je sais pas, je suis très exigeant في الحكاية هذيا. Donc voilà, يلزمني حاجة fluide. Donc تويك هاني à 100%, mais باش نحاول نتحول كان شي وقت فما اوبس وقت فما des ennemis كبار. Bref. Bon, le texte, malheureusement, même comme ça, il est japonais. L'histoire, j'imagine, c'est une histoire intéressante. J'imagine, hein, c'est une histoire intéressante. Même comme ça. Bref, les explosions à l'écran, les musiques et Varco, les environnements très différents. Comme tu vois, en fait, tu fais des sumo قدامي. Bien sûr كيبدا البيرسوناج نتاعي متحول en fait يظهر كبير برشا mais sinon هوني donc le sumo اكبر مني بشويه و les mouvements نتاعو تخرج عليه sumo بالحق يدز بيديه voilà. Là il y a une petite partie نتاع gameplay type un peu plateforme خاطر لازمك تنقز ويتيحوا هذوما كيما في كيما في الحصن ان فيت ما عرفتش اي بالضبط. فما كعبات فيكس وفما كعبات عندك فاش يعملوا فوالا الكل كي تقعد برشا ان فيت فوقها تولي تيح. Et bref, c'est un jeu qui mérite vraiment qu'on s'y attarde. On a surtout quand معناتها تحبوا un peu les shoots pédestres, même si le personnage avait des shoots juste mais ça ressemble beaucoup à Poki and Rocky, ou dans un environnement Jap médiéval, Yes, what the fuck, avec des transformations, Yes, what the fuck. Il faut voir les deux personnages, je trouve la richesse en fait. Tu vois, Honi, t'as bien fait millier à 100%. Honi, je suis Boni. Zouz en même temps. Donc, وحتى الواحد يضرب فيا en fait. حتى شو اسمه الاربيتر نتاعهم يضرب فيا ما عرفتش كي دريتو. شفت ça devient voilà, donc a priori مانيش باش نعديها البارتي هذه. Voilà. Bref, très bon jeu. عمل 2 ولا un jeu? Non, si عمل 2 jeux. عمل زوز. Je prends. Vas-y. Juste par rapport à la rareté, c'est un jeu très très rare complet en version Jap. Et c'est un jeu, en loose en fait, à ma page sur Mitino c'était Metoro. Juste pour l'anecdote. C'est un jeu يستحق. نرجعوا. باش نعطيك الجو اللي ما تعرفوش. والله حتى قبيله اكتشفته الاخر الجو الثاني نتاع je ne connaissais pas. C'est un jeu de plateforme. الاسم ça me disait quelque chose. Ah, ouais. ما تعرفوش. Je vais être surpris. Ça fait un concours, ياسر. Non, si c'est un shoot, ça me dit quelque chose. C'est un shoot. Quoi? C'est un shoot un petit peu particulier. On n'a pas les shoots برشا راهو, mais c'est spécial شوي. Je te laisse découvrir. Femme à portage NES là, mais la version avait puisque c'est Game Boy donc non. Donc تختار الليفل stage bon random بالنسبة لي أنا تختار l'engin نتاعك وتنطلق. Donc en gros donc تبدا تمشي بشويه انت نجم تقدم بالفلاشه كيما تنجم تخليها. Donc l'objectif c'est un jeu de réflexion شويه. Donc l'objectif يلزمك تتريس لايك اي قلت لي ما نعرفش البارح. بيان سور شد في كلمتك. شد في كلمتي. مي تويك كي شفت الجيم بلاي ان فيت
انا désolé. j'adore. Donc Désolé. l'objectif انا pour Ah, des mais parties rapides j'adore على الاخر معناها بالحق معناها. bien Après sûr, certainement خير نختار على خير ليفل على. اصعب من هكا فهمت خاطر تولي ديجا غلطت مازيكش شفت صعبة اساتي على نعمل روحك، فيها. صعبت على بالضبط بالضبط. خاطر كعبتك ابين شو كعبتك ابين اما تعمل كبار غلطه يزيد كيما هكا تساتك تكمل اللينيه كامله. يزيد تلم. ouais. اوكي دونك ابخي اللي يحبوا يزربوا تنجم تزرب الفلاش مي سينو تختار ليفل اصعب. Donc c'est très addictif معناها كيما تتريس honnêtement. Oui. Par rapport لعب يلعب على Game Boy معناها c'est très adapté للكونسول. معناها pour faire des rapides اي des parties rapides معناها il faut encore une fois معناها لهنا نشوفوه هكايا معنات وكل c'est parce qu'on fait la démo mais في الكونتكست réel نتاع الكونسول c'est très adapté معناها. oui. فما لعبة en ميوزيكا fait زاد qui me vient à l'esprit عادية معناها مش نتاع حتى لو ستيل. مش حتى qui me vient à l'esprit. فما لعبة كنت باش نحطها هنا في الهيدن جيمز ان فيت ديكو باش نحكي عليها مادام كنت حكيت على على اللعبة هذه اللي هي ماجيكال دروب. ماجيكال دروب اللي هي معروفة على النيو جيو. et Magical Drop 3 عندي انا احسن Magical Drop. C'est le même, quasiment le même principe. C'est le même principe de jeu. انت اللوطة et tu dois en fait viser le four des colonnes فيهم حاجات. voilà. mais طير عليه. وماجيكال دروب 3 خرجت على السوبر نينتندو pour l'anecdote. non عارف قاعد نتابع ونقعد نقول نو. لا سي فري راني صلحت انا ديجا ملي بعثت زوز ديجا كملت الباقي كلهم في الزوز معناها زايد. الصوت الشعتي معناتها فما اغنيه باهي حاجه سون نعطيك خويا tout de suite. نعطيك tout de suite. الحاجه الوحيده اللي ما en fait je me suis pas préparé خاطر ما نعرفش derrière شيعتي الصوت قوي ولا مي بون ما عطاش نو صوت. لا مش اسمع فيه صوت. انا بدي مش نسمع فيه. attends اوكي on. اه وي سي بون كويس شويه ما نسمع. ما تباس تسمعني ما كنت كان نضحك على فروزه قال لك كوارث. Donc voilà, donc c'est un mi-chemin ما بين شامبس و réflexion معناها. نادر امان حط الكومنتير نتاع فروجه خاطر التيتر اللي حطيته بالفرنسي هو كتبوا لكم بالعربي. لحظة une seconde. حسوا يتموس راهو يتموس. ça me parle plus. صفوان باش نقتلك بالديكوفيرت ما تعرفوا باش نقتلك. En Donc, fait le truc c'est que le Game Boy بالرسمي محقورة شوية معناها. محقورة برشا الجيم بوي. معناها honnêtement mais il y a vraiment des titres مزيانين على الاخر. محقورة خاطر الكونفيغوراسيون دو باز توا بالنورم نتاعنا ماهيش حاجه معناها سوف كو ريالمون بالعكس. انا ساعات نشوف دي جو على التليفون معناها اللي العباد الكل ادكتيف عليهم هما اللي ميكانيك نتاعهم موجودين من قبل معناها. كلها سرقه سامحني مع كل احتراماتي ما فات كلها سرقه حتى وي نعرفش لهم لي جو اللي موجودين برشا جويلز وغيرهم en fait كولامز و ils ont existé en fait على الماكينات نتاعنا قبل ما يجوا على التليفون بورتابل. بالضبط. به allez Sidia on enchaîne pour gagner du temps. هذا انا c'est un coup de cœur حتى الجو نحبه. il est peut-être connu par pas mal de personnes mais انا جو ذا نحبه على الاخر. j'adore. Oui. J'adore non mais adorer et c'est aussi c'est pas un jeu اللي نحكيو عليه برشا. صحيت انا جادور وراهو c'est une exclusivité راهو مش موجود كان على الجيم بوي معناها.
انا ما لقيتوش ايور. Mhm, mhm. انا لوشت معناها تلمون جيتي انتريسي بار لا ميكانيك، قلت اسكو لعل معناها اسكو الجيم بوي هي جابته بارتاج ولا اسكو بالعكس سا ايتي بورتي ايور، انا ما لقيتش. مي لو تيتر Mhm. بالرسمي مزيان معناها مزيان على الاخر. سي انتر شويه ريفليكسيون على شويه زربه على شويه ولي ميكانيك سهلين. دونك اون غرو Mhm, mhm, بالون mhm. كيد، دونك سيد هذايا هزوه لمبيل. دونك اخته باش تخلط عليه. Donc Orto, elle va essayer justement pour le Mhm. rattraper. Alors, كيفاش اللعبة؟ اللعبة كونك انت البيرسوناج هذا نتاع الاخت، دونك تقعد ديما يلزمك tu maintiens la touche A. Donc باش تطير. L'objectif c'est que تلم المبيل. Ouais, Ok. ouais. Jusqu'à l'instant Et- donc سهلة باش يعرضوك des obstacles هكاك كي صبعك تتعب تعمل هكا تك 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 معناها تهبط على بلاتفورم تنجم تمشي. Mhm, mhm, Ok. mhm, Donc, l'objectif, c'est que tu ramasses bien sûr les ballons. باش تسيب les ballons تنزل على البوتون B. تنجم mhm. Ah, وباش bah, bah. تنفخ يلزمك تعمل هكا رابيدمون تنفخ بالفلاش اللوتاني. دونك تشد هكا تك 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 بالفلاش اللوتاني وتنجم تعاود خاطر سا اريف دي مومون او في وسط بلاتفورم ولا حاجه باش تعدى في بقعه ضيقه يلزمك تنحيهم المبايل. ما عندك حتى حل. فهمت معناها tu te poses sur une Mhm, plateforme باش تتعدى في mhm, تونيل ولا حاجه سا اريف مش في الستاج هذوما سا اريف من بعد اللي انت يلزمك تنحيهم المبايل والا تفلقت لك كعبه باغ اكزومبل بار ان انمي ولا بار لو ديكور ولا بو امبورت كي تهبط على بلاتفورم تنجم تنفخ امبوله اخرى بور ايفيتي كانوا الامبوله الثانيه تطيح mhm. لك وتموت معناها Ouais, فهمت. ouais, ouais, ouais. فان دو ستاج هذايا معناها تدخل Mhm, mhm, في الجيم باي. دونك زاد كيف كيف اونيتمون mhm. هذايا سي ان ستاج بونوس خاطر عديت في ساعة الستاج مي بون سي با ايفيدون زاد il faut que tu maintiens l'équilibre. دونك موزيكا زاد سامباتيك ماهيش خايبة بالكل بارابول للتيتر معناها ما فماش سوفغارد مالوروزمون خرجت Mhm. في لي En جينيراسيون fait, الاولانيين. ما عنديش اسم شكون قال c'est pas une exclu Game Boy. يمكن صفين دقيقة مانيش على دقيقة أنا نطلع. جو سي با Je توا pense que c'est صفين. ما عنديش عين ياسر في لي هذا كومونتير. نمشي على الفيسبوك. اللي اللي أي اللي وي وي اللي اللي ومن بعد يعرف شنو هي محمد سامح البلاتفورم الاخرى اللي خرجت عليها يقول لنا. اما راهو برشا عباد وي تعمل نو نو كونفوزيون. سي با بالون فايت راه سي بالون كيدز ده واحد. هذاك جيت باش نقول هذاك شنو جيت باش نقول سي با هذاك ماهوش شنو كيف جيت باش كيف نقول سا نا جيت رين نقول افوار. راهو سي لا سويت. C'est la suite. C'est une suite. C'est pas le اي même jeu. صحيت C'est une suite à Balloon Fight. بالضبط. Et derrière ce jeu, comme Gunpei Yokoi. Donc, دونك Gunpei سي Yokoi, نورمال معناها le بال papa de Game Boy, de Game Watch. Ouais. Et il y a une anecdote à la base, c'est que ce jeu n'est jamais هيا sorti au كريم Japon. شفت اللقطة كريم شفت اللقطة. Ouais. Ouais. Ouais, ouais, دونك ouais. توا لهنا يلزمني Hésite, bah, رابيدمون on va ننفخ. comprendre. Ouais, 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 ouais. دونك هذوكم لي باساج اللي Si, جوستومون. je n'arrête là. اوكي. Mhm, mhm. دونك انا اونيتمون تعجبني معناها اونتر Si. ايكيليبر و افونتور و سي سامبا Oui, معناها مش صعيبه في البريز اون plateforme. مان بار C'est un كونتر jeu. صعيبه في Mhm. اللعب معناها بعد تولي ياسر فوالا. Ouais, Safwan, je pense, ouais, c'est Safwan. Il croit qu'en fait, le mécanique نتاع le gameplay, oui, prise en main, يمكن حتى instinctive. معناتها في ساعات تفهم شي لازمك تعمل. Dans tous les cas, c'est aussi le luxe نتاع les jeux sur Game Boy. عندك زوج فلس. Donc كاين مش هذه الاخرى كاين مش الاخرى هذه صحيت. وفي ساعات تلقى شنو لازمك تعمل. Mais effectivement, en plus, il est فوالا intuitif le jeu. Il est intuitif. انا جادور انا Les بالرسمي niveaux tout de suite, en fait, très les tirs, parmi très لي les كود ennemis, كور très اللي عندي serrés. Donc, معناها. ouais. Non, mais je comprends très bien. C'est un excellent choix. C'est un excellent choix. سايبني باش نقعد نلعب كريم مالوغوزمون. تزيد احكي لنا ميساج شويه تلعب زيدنا فيه. شويه معلومات ولا سمعنا شويه صوت ولا نسمعك شويه سمعنا صوت صوت. استنى اونتر كيمي تاك. نسيت نحن
Si ولا non. Non, pas encore. Non. Ouais. حبيت نشوف السوم mais je Bizarre, pense ça marche موديل pas. Bon. كاميرا جنبي يوكوي وراها ما يسالش. لا والله نتذكر à l'époque ماهيش غالية mais peut-être est-ce que باش تلقى كعبة en bon état ولا توا خنافس وفازات ميرت دونك أنبولة واحدة ماهيش ايفيدونت Et puis il y a une diversité des ennemis وفي بلاصتهم معناتها. اي بعد j'imagine اللعبة تولي أصعب mais لا الوحدة هاك هذيك تشوف اللي ديجا دوت ça ressemble beaucoup Donkey Kong هكا مثلا ورد بالك. عندك شفتوا هذاك يمشي تحت البلاتفورم Ouais. Non, il y a des patterns, il y a des choses à apprendre, à connaître ou يلزمكش تمس. Ah si تنجم. سي تنجم D'accord, non, non, حتى mais الفيها je voyais قبيليك je voyais يظهروا des دي trucs زابي comme كما هما في الباك جراوند اوف فيت ouais. هذيك كي اللقطة نتاع العادة نتاع ميرت عملت شيء التمساح اوب هذيك باور اب دونك النجم توا وجمع. رجعت موزيكا دونك موزيكا مع الباور اب شفتها حرك كبير تحسوا ستاج هذايا معناها مش كيما الاخرين تك معناها شفت رجعت موزيكا نورمال Ouais. دلوقتي مش نكملوهم فوالا les sélections. هذاك ساش كو جالي دير انا دونك نحن توا هو بور اتر اونيت عملنا 8 فواغ كريم عمل 10 وانا عملت 8 دونك اون اي ا 4 توا اون اي بريسك ا 1 heure et demie de live. Je crois que j'ai bien fait اللي حطيت انا بارت 1 c'est pour ne pas encore maintenir العباد اكثر من هكا و سينو باش نعملوا ساعه ونص اخرى مازال برشا فاسيلمون تحديث. بالضبط. Donc je راح crois نختار que on va se الواحد. contenter de ça. نهبطوا الليستة هذيا. On va en débattre في l'after live. De toute façon, on est prêt pour une part 2. تحبوا نعملوها directement la semaine d'après. كان bien sûr عجبتكم session هذيا. تحبوا نخليوها pour plus tard ولا تحبوا mais pour annoncer la couleur déjà. البقيه راهو كيف سي جيم بوي على ليميت انا جي تريشي ان تو بتي بو خاطر عندي ان تيتر جيم بوي كولور ça va être du SNES معناها pour être clair. كان تحبوا دي كونسول اخرين يا اما il nous faut plus de temps ماهيش نتاع فوت يكمل قبل بنهار ونحضروا سيرتو كو يا ديريير معناها جيم بلاي وانستال وغيره معناها فوالا. effectivement mais لا ما نعطيوش لسامي اللي قاعد. لا با دو تو عاد ما عملنا شيء هكاك. ما نسبويلي فما ديابلو ها بعد باش نخدم لكم ديابلو على الجيم باي. محمد صلاح سلامي قال لك ديسكتوب ياسر نظيف نتاعك معنا التصوير على الديسكتوب. لا كلين بتتح حتى على لي زيكون وكل بون. اي على زيكون على زيكون باهي ما نزيدوش نطولوا نادر مالا نعملوا ترتيحه ونرجعوا الجمعه الجايه. تو ديبون كان في الفوت تحب نعديو ديريكتومون سون فوت سي ا فو دو فوار معناها بالرسمي كان l'audience elle est intéressée pour savoir la suite. On a sur la suite encore moyennement mais بنت كريم moyennement on a 9 à 10 titres اخرين بالضبط. اوكي
وي ما كانش نعملوا بارتو، مي ميكائيل قال لك نعملوا بارتو، ما كان نعملوا بارتو نعملوها اون اونشين الويكاند الجاي، خاطر ما كانش سا با ترو Ah oui, bien دو sûr. سونس. En tout cas, on laisse le débat en bas. D'après, encore une fois, on laisse la mécanique telle qu'elle est. C'est le Ouais. vote qui décide. Peut-être qu'il y a des personnes qui ne sont pas intéressées par le truc. Voilà. Le part one, بالنسبة لهم, c'était pas ce qu'il espérait. Donc, on passe pour autre chose. Il n'y a pas de souci. بالنسبة لنا, احنا عندنا, en tout cas, la liste qui est prête. Peut-être Ouais, à raffiner, tout à fait. du moins à mon niveau sur un ou les deux titres, mais je reste toujours sur la Game Boy. C'est pas la Game Boy Advance parce que avec panoplie أخرى متاع des jeux حرب أخرى. Mais voilà, donc on laisse le vote. Le mot de la fin. Le mot de la fin, أنا باش نعطيكم juste مازالوا مازال لي ان جي ار بي جي عالمي، مازال لي ان شوتر مي با تو افي ان شوتر عالمي، و je pense هذوما زوز حتى حد ما عنده في مخه. je mets un pari là-dessus، وحاجة اخرين فان ويفرهدوا بالبال، مي Ben, تو نرجعوا للحكاية. أنا مازال لي شوتر. مازال لي ادفانتر. ومازال لي تيتر مانيش باش نقول اصلا شنيا، خاطر ديك باش نقول ديك باش نقول التيتر شنيا التيب نتاعو نتاع بيزار العباد باش تهبط تلوج باش يطيحوه. ومازال لي جو اخر دو ستيل بالون كيد، معناها كيكا نتاع اكسيون نتاع رابيد، مش رابيد لا محاله، مي علاش يظهر لي هكا اللي ان تو بتي بو سبيسيال، خاطر على فوا ريفليكسيون و à la fois مقلق في اللي توش، معناها يلزمك بالرسمي تو في ان افور في اللي توش. encore une fois على الجيم بوي نحكيو. دونك عندي 4 تيتر وعندي ان سانكيام اللي جو بو لي غليسي، خاطر الميكانيك نتاعو زاد سامبا، بلوتو سي ان جيم بوي كولور، مي بون جو في تريشي كيما قلت لكم، مي سي با غراف. فوالا، سينو c'était un plaisir كريم comme شنو باش d'habitude. تلعب؟ يا ديابلو كالعادة؟ لا عايشك زلدا عايشك. بريث اوف ذا وايلد، على خاطرني قصيت عليها وجي ريبري وشوي افون. انا ما كملتهاش راه، ما كملتهاش وفواغ جو با ترو افونسي. دونك جو ريبرون توا بالكدا. ديجا عاودت رجعت شويه بتوالي بور ريبروندر لي ميكانيك و سي جو بروفيت معناها. و ان بليس دو سا لعبت قبل صافي عام، لعبت ان مود هاند هيلد وقت جيت لباريس، مازال ما عنديش تلفزه، دونك توا جو بروفيت من l'écran الكبير، دونك جو بروفيت دي graphismes، جو بروفيت من l'ambiance كلها. دونك زلدا Zelda, c'est depuis une semaine, توا ولا 10 jours, j'ai repris. Man. Voilà. فهمتك. فما فروج يحب جوست يقول كلمة بور لو فان، هيك ابعث له لينك. سكرنا سي، قل له على هو قال لك ضمانك انفيت موا سكرنا، تو، جست على نبعث له ضمانك، انا قل له نجم تلمون انت ضامر. قل له على التفريكه اللي عملتها اول نبعث له ولا اللايف. تبعث له؟ انا باش نبعث له، قل له على التفريك اللي عملته بطلنا. انا ما تبعتش التفريق نتاع اللايف، مركز على ثبت شنو كيفاش نحط اعمل وكيفاش كلاسمون دي نبرنت كومونتير نعمل. اول ما بدا اللايف، شوف الضمان نتاعو. بس نرجع باش نمشي نشوف شنو اللي قال. باهي، وفما صفوان قال لك جوليا فيش. عندي انا من اشب لي بوستير نتاع الاركاد اف تايب. هاو جاي فروج ياسين. هو جاي. هاو اهلا شكون وسهلا، صباح حاكم؟ الخير. ممنوع في التلفزه هذا، ممنوع في التلفزه فروج. دوي نتاع الواحد نتاع صدري. هاي سامحوني على الانتروجيون هكا، يعطيكم الصحة. والله مش انتريزيون، والله نستناو نحن في اي واحد يجي ام بلونجون معناها. والله لا، انا جا بخاطر اون فامي الويكاند هذايا، دونك قعدت سبيكتاتور وبرا، ما نجمتش ندخل. يعطيكم الصحة. الابيزود برشا حاجات ما كنت نعرف روحي، انا صاير روحي نعرف، وكنت طلعت ما نعرف حتى شيء ابسوليومون ريان. دونك ليمولاتور خدام الايامات هذايا. وجست على سي نادر توا مغروم بالجيم بوي يا خويا، وتموت عليها وكله. فما 3 تيتر التوا نعطيك لا حتى ما تحرقش، il se peut que جايين مش في نحرق، ثنية، انا ما مش نحرق. تحرقش.
مانيش باش نحرق نحب نبدا انا قلبي مرتاح وكا هو نعطيك انا انديس. كان التيتر في الليست نتاعك المره الجايه عمل لي هكا، كان ما فهمت شيء عمل لي هكا. باهي هي طيب. عندي 3 تيتر باهي جرانا. باهي انا عرفت التيتر ومش موجود. باهي مش موجود. لا مش موجود. عندي حق كريم ولا اي اما تجي انت تقدم مرحبا بك فروج، ويستحق هذا هذا التيتر داخل في التاريخ. مش مترجم مش مترجم ينجموا بون بريف باهي ايش عندنا فيه. يمكن ديجا ترجم ما نعرفش. اما عندك واحده باتشي تيش انا في تلمون تيتر قوي. انا صغير قبل تلمون تيتر قوي كملته الكل اون جابوني مانيش فاهم تو الحكايه شنو راهو قويه على الاخر. بريف حاسيل باهي التيتر الثاني هو اللي خلاني نكتشف اللعبه هذيك ما كنتش نعرفها. فروجه هو اللي خلاني نكتشف اللعبه. صح عليهم في اليابان ولا صح عليهم بريف؟ لا سكيشيت صح عليهم. لا والله صح عليهم بالحق. التيتر الثاني في الافيش نتاع الجو إليا يو جيتار على السوبر نينتندو. لا يحكي جيم بوي معناها هك. عندي برشا تحضير. هاي واصل. التيتر الثالث بيرسونيلمون نسيت اسمه مي توا تحكي وتفكرته. ما نعرفش الجونر نتاع لي جو دو كيما بومبرمان شنو يتسمى جونر هذاك. بارتي جيم اي صحيت كيما البلاتو صحيت. سي ان جو دو بلاتو في روز لي بومب فما دي بلاك يبداو يدوروا. هذا يلزمني ما نجمش نعطيك هكا يلزمني نطلع اسمه شنو نشوفوا. لا احنا باش نعطي حاجه اخرى. الجمعه الجايه كان عملنا البارك 2 اجا وحكي لنا انت عليهم هذوما خاطر ما همش والله باهي اوكي باهي ولا مازال لي نقص منهم مازال لي 5. معناها سوجي الجمعه الجايه اللي فيكسي البارتي 2 نتاع لا اونكور اون فوا شوف ماهوش فيكسي. احنا حاضرين pour la suite خاطر نحنا معاملين على اكثر سوف كو خدينا برشا وقت سي نورمال on n'a pas estimé le temps. نحن حاضرين mais par contre si le vote ne يمشيش في السونس هذاك on le garde le sujet وكهو c'est que il y a des personnes qui sont plutôt intéressées par d'autres choses. Voilà. باهي داكور باهي ديمقراطيه. ليه نظام تعرف وقتاش يا كريم on ira pour un sujet ciblé. يا اما عندنا des invités derrière lesquels on est engagé ou ça va venir parce que قاعدين نخدموا عليها. يا اما واحد فينا il s'est retrouvé tout seul donc il s'est débrouillé pour parler de quelque chose donc il impose malheureusement ou c'est arrivé زاد 2 ou 3 semaines التالي وقت اللي انا مش هنا ou c'était pas prévu معناها donc voilà donc dans ce cas-là واحد وحده où tu vas il va partir en vote pour quelque chose il dit pas forcément il la maîtrise. Je تحكي معاه معناها on peut faire grand chose فهمت. فهم برشا دي كومونتير ومش نشوف في شكون tout de suite كومونتي اللي باز صفوين لا حكايه البلاجين honnêtement ياسين دوداش هي ما زيدوا البلاجين ولات هكاك اسهل وزيدوا بس نبارطاجيو الكومونتير نتاعكم ديريكت على اللايف وكانكم حاضرين وعندكم تليفون. العباد هذيك نتاع فلح نتاع بدا امشي فلح ياسين نتاع فلح بارتو شي يهمك عرفت. كان هكا نحكيو الجمعه نرجعوا نحفلوها ديجا في الافتر لايف من بعد ونشوفوا وسط الجمعه. الافتر لايف جوستومون سي جوست كان نعاود نهبط لا ليست اللي حكينا عليهم اليوم فوالا pour العباد اللي justement ils sont intéressés ou on va voir en bas. OK ça marche. يعطيكم الصحة. بالله يطل فروجة هكا ان شاء الله. عدت صحيت. بس الله يبارك. كان عندي حاجة أبار الجيم بوي والسوبر مسيلش ميسيلش بيان سور شوف هو لو سوجي إلي لارج. نحن انا وكريم كان باش نحكيو على دو تو نابورت كوا سورتو يلزمنا نحطوا سيت اب ويلزمنا نحضروا برشا حاجات دونك عملنا شوا اون سي فوكاليزي سور لي كونسول اللي بلوتو نحن اليس فيهم
خدمه تبدا تنقز من تيتر بي اس بي التيتر ما نعرف شنو. ابخي سيتي ان شوا زاد باش ما نقعدوش نحكيو دو فاسون ناراتيف، يجي نقول لك انا مول مانيا نبدا نحكي لك على حاجه انت ماكش قاعد تشوف فيها، اون با اكروشي. فهمت؟ دونك يلزمك ان جيم بلاي كي باش تحكي على جيم بلاي، يلزمك سيت اب ودنيا وفازات وبارتاج d'écran ولا كاميرا ثانيه ولا اللي هو. Donc c'est un choix, mais par contre si tu as quelque chose, ou n'importe qui il a quelque chose qui peut présenter, ou il peut comme argumenter, bien sûr régime بالعكس Très bien. OK. كان عندك جيم جير تحب تبارطاج عليها حاجه ايجا شفت مش متني. لا نجم نبارطاج لي فينيراي كيفاش تعملهم تاع جيم جير، ما حتى مشكل. على عظيم الازرق الله لا تبارك لهم ظريف حصيل. وي يا سيدي يعطيكم الصحه، بون سواري الناس الكل، على سيمين بروشين. باي باي. Ciao. Bye.